همرئیسان هیئت‌های حکومتی جمهوری تاجیکستان و جمهوری قرقیزستان اوید به دلیمیتاسیا و دیمارکاسیای سرحدی دولتی تاجیکستان و قرقیزستان سیمومین یتیم و قمچیبک تشریف برگزار گردید. در نتیجه گفت و شنید پیشروی نظارت به دست آمده با گروه‌های دخلدار جانب‌ها اوید به دلیمیتاسیا و دیمارکاسیای سرحدی دولتی تاجیکستان و قرقیزستان جهت ادامه دادن کار در سمت من بعد معین نمودن گزارش خط سرحدی هر دو دولت در منطقه‌های باقی مانده سپارش‌های مشخص داده شد. گزارش عبدالوهاب عبدالستار. 15 марти соли 2024 дар шаҳри Бӯстони вилояти Суғд мулоқоти навбатии ҳамраисони ҳайатҳои ҳукуматии ҷумҳурии Тоҷикистон ва ҷумҳурии Қирғизистон оид ба делимитатсия ва демаркатсияи сарҳади давлатии Тоҷикистон ва Қирғизистон Саймумин Ятимов ва Қамчибек ташриф баргузор гардид. Зимни мулоқот роҳбарони ҳайатҳои ҳукуматӣ масъалаҳои делимитатсияи сарҳади давлатии Тоҷикистон ва Қирғизистонро баррасӣ намуданд. Дар натиҷаи гуфтушунид пешравии назаррас ба даст омада ба гурӯҳҳои дахлдори ҷонибҳо اوید با دلیمیتاسیا و دیمارکاسیای سرحدی دولتی تاجیکستان و قرقیزستان جهتی ادامه دادن کار در سمت منبعد معین نمودن گزارش خط سرحدی هر دو دولت در منطقه‌های باقی مانده سپارش‌های مشخص داده شد. ملاقات در فضای همدیگر فهمی و حسن همجواری برگزار گردید.